مرحباً بكم مجدداً في قناة Master English أتقن الإنجليزية. بالدرس السابق من سلسلة النطق درسنا عن كيف نلفظ Long والShort Vowel Sounds، واليوم إن شاء الله رح نعرف كيف نميز بين Long والShort Vowel Sounds لما نقرأ اللغة الإنجليزية. أكيد فيكن تتابعونا على جميع مواقع التواصل الاجتماعي، وفيكن تضغطوا على زر سبسكرايب وتشغلوا زر الجرس كرمال يوصلكن كل دروسنا. هيا لنبدأ. Let's begin. أولاً small words with one vowels، يعني الكلمات القصيرة أو الصغيرة مع vowel واحد، مع حرف متحرك واحد. عادةً يكون الvowel sound short. أكيد تقدروا تحضروا الفيديو تبع الفرق بين اللونج والshort vowel sounds، رح أحط لكم الرابط في صندوق الوصف. خلينا نشوف أمثلة. Examples. hat. hat تعني قبعة. hat. bat. لاحظوا bat الإي لفظناه كshort vowel sound. drop قطرة أو يهبط. drop. fix يصلح. fix. slept. slept الفعل الماضي نام. slept. chip. chip. إذن مثل ما لاحظتوا جميع الvowel sounds هون short، فالكلمات صغيرة مع one vowel، مع حرف متحرك واحد. دائما لازم ناخد بعين الاعتبار إنه في exceptions لكل القواعد بالإنجليش. هيدا هو أصعب شي باللغة الإنجليزية، إنه منلاقي كتير حالات استثنائية. القاعدة الثانية. A vowel at the end of a word is almost always long. الحرف المتحرك في آخر الكلمة في معظم الأوقات يكون long vowel. لنرى أمثلة. I. we. hero. تعني بطل. hero. he. لاحظوا إنه كلهم long vowel sounds. potato. لاحظوا الأو في آخر الكلمة. potato. happily. الواي هنا تأتي كفاول وتعطينا long e sound. happily. القاعدة الثالثة. لما يكون عنا IGH أو IGHT عادة حرف الI بيكون long vowel sound، وما ننسى إنه ال GH is silent، لا نلفظ GH. وممكن تراجعوا دروس الحروف الصامتة في اللغة الإنجليزية، حكينا عن هذا الموضوع من قبل، إنه ال GH silent. لنرى أمثلة على ذلك. bright مشرق أو ساطع. bright. high مرتفع. light ضوء. light لاحظوا كلياتهم long I sound. night. sigh يتنهد. sigh. sight مشهد أو يبصر. sight. إذن لما يكون عنا IGH أو IGHT حرف ال I
يأتي ك Long Vowel Sound. إذا عنا حرف I ويليه two consonants، حرفان غير متحركان، يعني جميع الأحرف ما عدا ال A, I, E, O, U، بيكون عنا long I sound. بس ال exceptions إذا هالحرفين ال consonants هن TH, CH أو SH. لنرى أمثلة على ذلك. mind. لاحظوا إنه إجا عنا حرف ال I وبعده N و D two consonants، صار عنا long I vowel sound. mind. wild. ال L و D هن consonants. wild جامح أو بري. pint تقريبا نصف لتر. pint. wish two consonants بعد ال I هن S و H، لذلك ما عنا long I sound، عنا short I sound. wish يتمنى. rich جاء بعد ال I C و H، لذلك لا نلفظه ك long I sound. rich غني. rich. with مع. with. هلأ لما يكون عنا vowel combinations especially AI, AY, EA, EE and OA، يعني لما يكون عنا two vowels ورا بعض، خاصة AI, AY, EA, EE, OA، بيكون عنا long vowel sound للفول الأول، يعني أول vowel يلفظ ك long vowel sound. لنرى أمثلة على ذلك. plain. plain إجا عنا ال combination AI، نلفظ ال A ك long A sound. meet. meet EA نلفظ حرف ال E ك long E vowel sound. meet هنا MEET تعني يلتقي، أما MEAT تعني لحم. meet. plain تعني بسيط وعادي. play AY والواي هنا تأتي كفاول، مثل ما قلت لكم ممكن الواي تكون vowel. play. foam عنا OA، لذلك نلفظ حرف ال O ك long O sound. foam تعني رغوة. boat قارب. boat. وعنا exceptions مثل العادة. breath نفس. breath. death موت. death. head رأس. head. والآن رح أعرفكن على الماجيك E، حرف ال E السحري، أو ممكن نقول عنه silent E، حرف ال E الصامت. القاعدة بتقول silent E makes the vowel before it long. لما يكون عنا silent E في آخر الكلمة، الفاول اللي قبل حرف ال E يلفظ ك long vowel sound. لنرى أمثلة على ذلك. pen. pen إذا زدنا silent E بتصير pine. لاحظوا pen short I sound، pine long I sound. pen تعني دبوس، pine تعني صنوبر. hop تعني يقفز. hop. hop. hope لما زدنا silent E أمل. hope. حتى breath
لما نزيد silent E بتصير عنا long E sound. breathe يتنفس. breath تعني نفس. breathe تعني يتنفس. بس أكيد مثل كل شي باللغة الإنجليزية في عنا exceptions، مثل love حب أو يحب. love give يعطي. have يملك. have come يأتي. come. كل هالكلمات بتنتهي بالسايلنت E، لكن الفاول اللي قبله short وليس long. هذا كان درس اليوم، بتمنى يكون عجبكم وبتمنى تكونوا استفدتوا. اكتبولي إذا حابين أعملكم درس بالتفصيل عن الماجيك E، لأنه الماجيك E أو السايلنت E عندها مهمات أخرى. وشاركوا هالدرس مع رفقاتكم كل ما يستفيدوا، وبشوفكن المرة الجاي إن شاء الله. باي باي.